منگ نسلوں نے برباد کڑل پا سر باندی لپٹا خورا کڑی دا لپٹا تا اللہ نوجوان پیدا کڑے تا اللہ خوخوا یغب لمن یشاء اناثا یغب لمن یشاء الذکور تبے خزا پیدا کڑے وے دا خزو پیخے مکوا خپکے گم در باندے کہ جہنم پور میں نئی سود واپس شا داد غفلت سیلاب داد بے حیائی سیلاب داد فحاشی سیلاب پمنگ جہنم کندو تا غرزی کنا زخو بچوگو چوگو ستڑیش زاغی پلار تمینت کو اگی مور تا زمادہ خبر سو کو ورسوی چی دا بچے امدہ سے کولا اوپری خیرے غٹ موبائل ورل پلاس کی ورکڑے دے سباب دا بچے استاد پارا دا حلاکت ذریعی منگوائیو دل قرآن پلاس کی ورکا پیدا کئی بل نظام الدین اولیاء ضرورت دے دے فتنوں پا ماحول کے پیدا کئی بل سلطان صلاح الدین نن ضرورت دے پلسطین مسلمان غمجن دے ورشد مسجد اقصا بے حرمتی کی لگے آدھا زویم مسجد اقصا پر فدا عمر رواں کرتے چلو اے حیات چند روزہ جاودہ کرتے چلو خالد زرار کی دینی حمیت کی قسم بت قدوں سے پھر بتوں کو بے نشا کرتے چلو صد پارہ پیدا ہوئی افحسبتم انما خلقناکم عبثا کاشی من پخبل قرآن پوئی دلے پا ڈراموں پویا شو پا گیمونو پویا شو پا ٹک ٹاک امزان پویا کو پا بے حیائی امزان پویا کو پا غفلتون امزان پویا کو پا کار روزگار امزان پویا کو خو پا اغا قرآن امزان پویا نکو چی داسی پوینو زو کی منگتا ملاو شوے دے بکتا وی مولانا سید وی زمن قرآن سویڈن اس وزاو زمن قرآن داروے اس وزاو وی پدی باندے بیانو کا ماورتوی تچے کورتا لڑشے اخوی خو بے حرمتی کڑے دا آخو زمان خلاف دے زمان دا دن زمان دا اسلام زمان دا پیغمبر دا ختم نبوت خلاف دے اخو بلگیائی مخالفت بکئی کنا خو کتلگ وزگار شوی لگ ٹیم در تا ملاو شو سوال در تکوما تاخ کی دے کم قرآن چیری پی خیدے لگی را واخل لگی دوڑی دے وسنڈا دغا گر